مقابل، اے ݙس کوئی اتھے تکلیف تاں نہیں ہوئی؟ میری سیݨ فرمایا، تکلیف تاں کوئی نہیں ہوئی، پریشان بڑی ہاں۔ میرے مولا فرمایا، علی دی اماں کیوں پریشان ہیں؟ بی بی فرمایا، اس ڳلوں پریشان ہاں، نہ اے روندا ہے نہ اکھ کھولدا ہے، نہ اے روندا ہے نہ اکھ کھولدا ہے، نہ اے روندا ہے نہ اکھ کھولدا ہے، ترلے کیتے نہ اے منہ ٻولدا ہے، پیتا نی سوں نہ اے لب چولدا ہے، آکھے سرور نہ گھٻرائیں، آکھے سرور نہ گھٻرائیں، ہک واری میری جھولی پائیں۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ سلامت رہو بھائی۔ حیدری 13 رجب دی فجری سمجھ چ آیا ہے، اللہ علی دی خاطر گھر بݨوایا ہے۔ 13 رجب دی فجری سمجھ چ آیا ہے، اللہ علی دی خاطر گھر بݨوایا ہے۔ اللہ رجب دی فجری سمجھ چ آیا ہے، اللہ علی دی خاطر گھر بݨوایا ہے۔ گھر بݨوا کے اتھے علی لکھوایا ہے۔ اللہ علی دے ناویں گھر چا لایا۔ گھر بݨوا کے اتھے علی لکھوایا ہے۔ اللہ علی دے ناویں گھر لایا ہے۔ گھر سوہݨے نوں حوراں آݨ سجایا ہے۔ اللہ علی دے ناویں گھر چا لایا۔ سبحان اللہ۔ بسم اللہ بابا۔ زندگی دراز ہووے بھائی، سلامت رہو۔ جیڑھے بندے کعبہ ڳئن، مولا انہاں نوں بار بار لے ونڄے، میری دعا ہے۔ ہاں، ہر مومن موالی نوں کعبے دی زیارت کراوے۔ زندگی دراز ہووے۔ جیڑھے نہیں ڳئے، مولا آئے تاں کافی عرصہ پہلے، لیکن مولا دا معجزہ اڄاں موجود ہے۔ ہاں، سر چاویں تے میرے پاسے ویکھیں بھئی۔ اڄاں تائیں او تڑک دیوار چ بݨی ہوئی ہے، نہیں خاص نشانی کھڑی ہوئی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ، بسم اللہ بابا۔ حق علی، حق علی، حق علی، حق علی، حق علی، حق۔ نعرہ حیدری۔ زندگی دراز ہووے۔ کھڑی ہوئی ہے۔ مٹے نشان شیخاں زور وکھایا ہے۔ اللہ علی دی خاطر گھر بݨوایا ہے۔ کجھ راضی ہوئے ہو؟ ہک قصیدہ ہور پڑھیے۔ پڑھیے قصیدہ ہک ہور۔ اڳاں تیری اپݨی مرضی، اڳاں تیری اپݨی مرضی، میں ݙیندا نیک صلاح، ہے جنت کان ضروری، حیدر دی پاک ولا۔ اڳاں تیری اپݨی مرضی، میں ݙیندا نیک صلاح، ہے جنت کان ضروری، حیدر دی پاک ولا۔ اڳاں تیری اپݨی مرضی، میں ݙیندا نیک صلاح، ہے جنت کان ضروری، حیدر دی۔ بسم اللہ، بسم اللہ۔ اڳاں تیری اپݨی مرضی، میں ݙیندا نیک صلاح۔ بسم اللہ کرو۔ اڳاں تیری اپݨی مرضی، میں ݙیندا نیک صلاح، حیدر دی پاک ولا۔ اڳاں تیری اپݨی مرضی۔ بسم اللہ کرو۔ مولا زندگی دراز کرے۔ پیارے، حیدر دی پاک نعلین۔ سونے دے پہاڑ توں وݙدے، بے شک اللہ دے راہ تے۔ بھاویں ہاڑ دے روزے رکھ لے، کر سجدے مسجد جا کے۔ سدھا دوزخ دے وچ ویسیں، بھاویں کعبے وچ مر جا۔ ہے جنت کان ضروری، حیدر دی پاک ولایت۔ سبحان اللہ۔ میں آپوں نہیں آہدا کھڑا، پاک رسول دا فرمان کھڑا سݨینا، پاک رسول دی حدیث دا ترجمہ پیا کرینا۔ ݙوجھا فرمان سݨاوݨ لڳاں، سر چاویں تے میرے پاسے ویکھیں۔ اے میرے ذات کرنائیں، پاک محمد آہدا۔ علم دا شیر ہاں لوگو، میرا حیدر ہے دروازہ۔ آوݨا چاہندا ہے دروازے کولوں آ، ہے جنت کان ضروری، حیدر دی پاک ولایت۔ تیری اپݨی مرضی، میں ݙیندا نیک صلا، ہے جنت کان ضروری، حیدر دی پاک ولایت۔ زندگی ہووے۔ بسم اللہ۔ بسم اللہ جی۔ انہاں دی مرضی دی بات ہے۔ زندگی دراز ہووے بھائی۔ جی بسم اللہ۔ ہاں، بسم اللہ۔ بسم اللہ۔ مائیک ݙے بھائی، مائیک ݙے۔ تہاکوں آہدے ہاسے انسان بݨو۔ ہاں۔ تہاکوں آہدے ہاسے انسان بݨو، گندی عادت توں کھڑدے ہو۔ اے نہ رستہ روکو ماتمی دا، اللہ دے خوف توں ݙردے ہو۔ اڄ ٹکر حسنین دا بابا ݙیسی، ݙیکھاں پل تے کیویں چڑھدے ہو۔ اتھ نام علی توں سڑدے آئے، ہݨ دوزخ ݙیکھ کے مردے ہو۔ نبیاں دے سردار نبی فرمائے، توجہ بھائی، میرا بھرا علی حرامی اور حلالی دی پہچان ہے۔ وچ ہک بندہ کھڑا ہو ڳیا، آکھݨ لڳا، مولا، اتنی مخلوق جو ٻیٹھی ہووے، اتھاں کیویں پتہ لڳسی حلالی کیڑھا ہے، حرامی کیڑھا ہے؟ میرے مولا فرمایا، اتھائیں کھڑ کے میرے بھرا علی دا ناں چاویں۔ میرے بھرا دا ناں سݨ کے جیڑھا خوش ہو ونڄے، چہرہ کھل ونڄے، انڄ سمجھیں او حلالی ہے۔ جیندی طبیعت لہہ ونڄے، چہرہ مرجھا ونڄے، انڄ سمجھیں 0 میٹر حرامی ہے۔ زندگی دراز ہووے، سر چاویں میرے پاسے ویکھیں بھائی۔ کائنات دے وچ ججراں دا ہے، میرا مولا ہے پہچان۔ تہمت توں بچوا گھن، ماں دے احسان۔ میرا نام علی دا لڳدا ہے، جے چنڳی ہووے ماں ضروری، حیدر دی پاک۔ تیری اپݨی مرضی، میں ݙیندا نیک صلا، ہے جنت کان ضروری، حیدر دی پاک ولایت۔ تیری اپݨی مرضی، میں ݙیندا نیک صلا، ہے جنت کان ضروری، حیدر دی پاک ولایت۔ اچھا، میرا بھرا ہے، اوکھیاں سوکھیاں نہ پراݨا سݨائینا۔ سوہݨ پیر علی دی ماء، رب پیا آہدے جلدی آ، اٹھ میرے پیر علی دی ماء، رب پیا آہدے جلدی آ، اٹھ میرے پیر علی دی ماء۔ رب پیا آہدے جلدی آ، اٹھ میرے پیر علی دی ماء، رب پیا آہدے جلدی آ، گھر میرے دی عزت ودھا، رب پیا آہدے جلدی آ۔ علی حق، علی حق، علی حق، علی حق۔ سر چاویں بھئی میرے پاسے ویکھیں۔ عزتاں نال گھن کے ویساں، وچ دیوار دے دارا بݨ ویساں۔ عزتاں نال گھن کے ویساں، وچ دیوار دے دارا بݨ ویساں۔ اڄ ݙیساں دیوار گرا، رب پیا آہدے جلدی آ۔ اڄ ݙیساں دیوار گرا۔ علی حق، علی حق، علی حق، علی حق۔ سر چا ݙساواں، میرے مولا امیر کائنات دی جس دم آمد ہوئی ہے، ݙسݨا چاہنداں او وقت کیڑھا ہئی، بھئی سر چاویں تے میرے پاسے ویکھیں۔ فجر ویلے اذان، جڳ تے آ ڳیا چن عمران۔ فجر جڳ تے آ ڳیا چن عمران، بݨ ڳیا کعبہ قبلہ گاہ، رب پیا آہدے جلدی آ۔ سبحان اللہ، سبحان اللہ بھائی، بسم اللہ کراں۔ زندگی دراز ہو۔ یا علی، یا علی۔ نبیاں دا سردار نبی بارگاہ خالق اچ حاضر ہو کے آہدا کھڑا، میرا اللہ، اڳے بڑا اوکھا کلمہ ودا پڑھائیندا مدیاں نوں۔ اے ہݨ اتھے علی دی ولادت چا کرائی نے، آمد دی جاہ چا بݨائی نے، جیڑھے پڑھی ودن انہاں ہی مکر ڄاوݨا۔ کائنات دے خالق دی آواز آئی ہے، میرا محبوب گھبرا نہیں، میں اللہ تیرے نال وعدہ پیا کرینا۔ کیڑھا؟ حاجیاں دے میں سر جھکویساں، ٻاہروں ست ست چکر لویساں۔ حاجیاں دے ویساں، حاجیاں دے میں سر ویساں، نہ کمبلسی ہݨ اے راہ، رب پیا آہدے جلدی آ۔